بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ٽيويهون پڙهنداسين سنڌي ٻاراڻو ڪتاب مان پهرين هن سبق کي هجي پوء روان پڙهنداسين. دوستو توهان کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو ته چينل کي سبسڪرائيب ويڊيو کي لائيڪ ۽ شيئر ضرور ڪندا ۽ پنهنجي راء کان اسان کي ضرور آگاهه ڪندا. هلون ٿا سبق جي طرف. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، ٽئي ٽي، وائي زير وي. حيوانون پيش هون، ٽيويهون، سبع ٽيويهون. سين زبر س، ڄ وا ڄو، سڄو. پ زبر پ، نون پيش ن، پن، سڄو، پن. الف زبر ا، ڌال پيش ڌ، اڌ. پ زبر پ، نون پيش ن، پن، اڌ، پن. پ زبر پ، نون زبر ن، پن. جيم وا جو، پن جو. ذال زبر ذ، ر وا رو، ذرو، پن جو ذرو. ذال زبر ذ، ر وا رو، ذرو. ميم الف ما، همزو آ او، مائو. ميم زير مي، ٺ وا ٺو، مٺو. الف مد آ، ه ي هي، آهي. ميم الف ما، همزو ي اي، مائي. جيم آ جو، مائي جو. ذال زبر ذ، ر وا رو، ذرو. واو زبر و، ٺ پيش ٺ، وٺ. پ زبر پ، نون پيش ن، پن. سين الف سا، همزو آ او، سائو. الف مد آ، ه ي هي، آهي. پ زبر پ، نون زبر ن، پن. جيم وا جو، پن جو. الف زبر ا، ڌال پيش ڌ، اڌ. خ زبر خ، ڻ پيش ڻ، کڻ. دوستو سبق کي روان پڙهنداسين هاڻي. سبق ٽيويهون، سڄو پن، اڌ پن، پن جو ذرو، ذرو، ماء، مٺو، آهي، مائي، جو، ذرو، وٺ. پن سائو آهي، پن جو اڌ کڻ.